اسلام عليڪم دوستو مان آهيان خادم کوکر منهنجو تمام پيارو دوست بهترين انسان ۽ ائين سمجهو ته منهنجو وڏو ڀاء به ٿئي ڪافي ٽائيم کان ڊرامن ۾ هو ڪم ڪري پيو اسان جي سنڌ جو تمام بهترين اداڪار سينئر اداڪار ۽ منهنجو وڏو ڀاء اسان جو پيارو دوست ڀاء ماسات ۽ تمام مکڻ ماڻهو آهي اڄ مان ان جي دعوت تي آيو آهيان پر اڄ هڪڙي مون ائين سمجهو ته زوري ڪئي آ ماسات کان هڪڙو سوال مان پڇندس ڇاڪاڻ ته ڪافي ٽائيم شايد ڪونه مليا آهيون پاڻ ماسات سال ٿي ويو سال ٿي ويو سال ٿي مون کي معنيٰ ٿوري ائين ٻاٻوهه پئي ته بابا ماسات معنيٰ زمين وغيره کپائي پنهنجي تباهي ڪري ڇڏيائين ڊرامن ۾ ڏئي ڇڏيائين ۽ صفا پاڻ کي ختم ڪري ڇڏيائين. مان هي توکان انجي ڪري ٿو وٺان هي واجد علي ڪيميرا مين دوست آ مان رڪارڊ تي هي تنهنجي ڳالهه آڻڻ چاهيان ٿو ته انهي ۾ ڪيتري حقيقت آ ڇو جو هن ڪيميرا جي سامهون مان سان تون بلڪل سچ ڳالهائيندين ته مون کي اهو ٻڌاء ڇا تو واقعي زمين وغيره کپائي ايتري ڇا واقعي تباهي ڪئي آ؟ بسم الله الرحمٰن الرحيم ته آئون جيڪو عرض پيو ڪيان ته آئون سڌي ڳالهه ڪندس ڀائو خادم کوکر توهان سان گڏ ڪم ڪيو مان پبلڪ هيلٿ ۾ نوڪري آ پٽ يونيورسٽيء ۾ آ هي منهنجي پريس آ مدرسو به آ 80 ٻار قرآن شريف پڙهندو آ صداقت صداقت اها جيڪا زمين مان کپائي ايڪڙ ان ۾ جنهن ۾ بازار ڏهه دڪان ٺهرايا آهن جنهن ۾ هي مدرسو آ منهنجو منهنجي پوئتي اها اوطاق آ آسٽريليا جون ڳئون ٻڌيون پيٺيون آهن جيڪي اڌ مڻ ڪلو کير ڏينديون آهن. 25 پوٽا ڏوهٽا آهن. آقا جو ڪرم آ. باقي چوندا آهن ڪتو ڪتي کي نه سهندو آ. پوء پنهنجا ماڻهو پنهنجئي ۾ اڻ سهائپ ٿيندي آ. دنيا ۾ ڏسين ٿو عزت آ. مان ايڪٽر آن، فنڪار آن، اداڪار آن، شادين مرادين ۾ ڳايون وڄايون. توسان گڏ هيڏي هوڏي جاڏي تاڏي هوندا آهيون. ته مين مسئلو اهو آ. ته پنهنجو پنهنجي کي نه سهندو آ، پوء اهي تڏهن پيا شوشا ڇڏن، ٻيو مڙئي خير آ، اهڙي ڪا ڳالهه ئي نه، ڪانهي. مگر جيڪي زمين تو کپائي ان مان تو هي پراپرٽي. پراپرٽي دڪان ٺهرايم، جنهن ۾ ٻه بنگلا آهن، تپيدار کان گهر ورتو هوندم ته تپيدار اهو شيخ هو، ان جو گهر خبر اٿئي ڇا هوندو ته ٻه ٻه ٽي ٽي ليٽرينون، باٿرومون، ٽائلسيون، وي آء پي منهنجو بنگلو آ، آقا جو ڪرم آ، 80 ٻار ان کي مولويء کي پگهار مان پاڻ ڏيندو آهيان، ڪنهن کان چندو چاڙهي ڪونه وٺندو آهيان. سڌي ڳالهه ڪندو آهيان، آقا جو ديدار ڪري آيو آهيان، هاڻي ايران عراق پاسپورٽون ڪلهه کڻي آيو آهيان، تيار هئم، مولا جا ڪرم آهن، باقي ٻيو دنيا ڪنهن مان به خوش ڪونهي. بلڪل يار هڪڙي ڳالهه. گلا خور جام ٿي آهن. ڪمال جي هڪڙي ڳالهه.